جنت کان ٿانء کڻ، ان جنت جي ٿانون ۾ ان مبارڪ ثواب کي بند ڪر ۽ ان صاحب مزار تائين اهو ثواب وڃي پهچائي آ. هٿ مٿي کڻي ڪري چئو سبحان الله. شرح الصدور في احوال الموتيٰ والقبور جي اندر هي حديث پاڪ آ جيڪا حضرت عبدالله ابن عباس کان روايت آهي. حضرت عبدالله ابن عباس نبي جو سوٽ آ. مديني واري ڪريم عليه الصلوة والسلام فرمايو، ما الميت ڪالغريق المتغوث، جڏهن به ڪو گذاري ويندو آ، انتقال ڪندو آ، حضور ٿا فرمائن ان جو مثال ائين آ جيئن ڪو ماڻهو وڏي پاڻي ۾ ٻڏي پوي، هٿ هڻي سهاري ڳولڻ جي ڪوشش ڪري، تارو ناهي اڻ تارو آ، سهاري پڪڙڻ جي ڪوشش ڪندو، حضور ٿا فرمائن قبر وارو قبر ۾ ائين انتظار ڪندو آ، ان جا پويان، ينتظر دعوت اب او ام او صديق، پنهنجي ابي، امڙ، ڀائرن، مٽن مائٽن جي ايصال ثواب، دعا، استغفار جو انتظار ڪندو آ، پوء جڏهن ان کي ان جو ڀاء، ڪو دوست، ان جو ٻچڙو، ان جو پٽ يا ڪو جوان انتقال ڪري ته ان جو ابو اما دنيا تي حيات انهن جي لاء دعا ڪندا آهن، پوء جڏهن ان وفات پاتل جي لاء فوت شده جي لاء ابو، امڙ، ڀائر يا ان جي اولاد ان جي لاء ڪو خير ڪندا آهن، خيرات ڪندا آهن، دعا ڪندا آهن، پوء اها دعا مزار واري تي پهچندي آ. دنيا وما فيها کان، دنيا يا دنيا ۾ جيڪي به شيون آهن، انهن سڀني شين کان مزار واري کي اهو خير پهتل ڏاڍو پسند هوندو آهي. سبحان الله سبحان الله. هٿ مٿي کڻي ڪري چئو سبحان الله. حضرت پاڪ مولا علي مشڪل ڪشا توجه آهي. پاڪ مولا علي جي نالي تي جيڪو جوش جذبو اچڻ گهرجي اوترو جذبو نٿو ڏسان پيو. جيڪي پاڪ مولا علي جا حبدار هو اهي هٿ مٿي کڻي ڪري چئو سبحان الله. نعري حيدري ارشد حسين زنده باد. هٿ مٿي کڻي ڪري چئو سبحان الله. اسان کي پنهنجي پير ڪامل سهڻي قمبر واري سائين مولا علي جي محبت سيکاري ڇڏي آهي. جن منهنجي پير ڪامل سهڻي قمبر واري سائين جو ڀلا ديدار ڪيو اهي هٿ مٿي کڻي ڪري چئو سبحان الله. او جنهن رستي، ڳوٺ، علائقي، وستي، واهڻ کان منهنجا سهڻا مرشد گذرندا ها، پنهنجا پراوا سڀ رستي راهه ۾ بيهي مرشد قمبر واري سائين جا ديدار ڪري ائين چوندا ها، سبحان الله شات سيد کي الله حسن عطا فرمائي. سبحان الله بيشڪ. ڏاڍيان چئو سبحان الله. عزت عظمت شان وارو مرشد منهنجو قمبر وارو. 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 نبي سائين جو ٻچڙو پيارو مرشد منهنجو قمبر وارو. نبي سائين جو ٻچڙو پيارو مرشد منهنجو قمبر وارو. الله الله ٻولي مٺي آ. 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 عشق نبيء جو ڏيڻ وارو مرشد منهنجو قمبر وارو. عشق نبيء جو ڏيڻ وارو مرشد منهنجو قمبر وارو. عبدالله فقير منهنجي مرشد سهڻي قمبر واري سائين جو والد گرامي غازي اسلام مجاهد اسلام حضرت سيد گل محمد شاهه رحمة الله عليه جيڪي نسبتاً حضرت پير امروٽي واري سائين رحمة الله عليه سان اهي ارادت ۾ ها ۽ اهو امروٽن وارو سائين اهو خليفه مجاز ها حضرت حافظ الملت سردار ڀرچونڊين واري سائين سردار. سرڪار جو اهو مبارڪ سلسلو منهنجي مرشد ڪريم سهڻي قمبر واري ڪريم جي والد گرامي جي نسبت حضرت ڀرچنڊ واري سائين سان ان طرح جي آهي. پاڪ پير ڪامل سهڻي قمبر واري ڪريم جي مٿان جڏهن بدمذهبن حملو ڪيو هو ۽ سائين جو شهزادو حضرت حضرت عالم باعمل سيد شفيق احمد شاهه سائين رحمة الله عليه داغ مفارق ڏئي ويا هئا ۽ جڏهن لحد ۾ سهڻا سردار قمبر وارا سائين پنهنجي ٻچڙي کي نو نهال شهزادي کي عالم سڳوري کي پنهنجي هٿڙن سان قبر ۾ لاهي رهيا هئا ان گهڙي درگاهه عاليه ڀرچونڊي شريف کان هڪڙو مبارڪ پير ڪامل ان جڳهه تي موجود ها. ڀرچونڊي واري سائين جي پاڪ خاندان سان جو تعلق هو ان کي ڏسي ڪري نهاري ڪري مون کي لفظ ياد آهن سهڻي قمبر واري سائين فرمايو هو او سهڻا اسان توهان جو سلسلو ساڳيو آ منهنجي والد گرامي جي نسبت مبارڪ هئي حضرت پاڪ ڀرچونڊي واري سائين سان هن طرح جي منهنجي مٿان حملو ڪيو ويو آ هي مان سهڻي قمبر واري سائين جي مٿان حملو حقيقت ۾ توهان جي ذات تي حملو مٿان حملو آهي ڇو توهان اسان سڀ هڪ آهيون سهڻي مصطفيٰ ڪريم جا عاشق يا رسول الله پڪار وارا آهيو. سبحان الله بيشڪ بيشڪ سبحان الله. دوستو بزرگو ڀائرو. حضرت پاڪ مولا علي مشڪل ڪشا بس آخر روايت ٿو ٻڌايان هاڻ توهان گهڻو ٿڪجي پيا هو. سبحان الله. حضرت جعفر صادق جو بابو حضرت جعفر صادق ڪير آ؟ امام آ. حضرت امام جعفر صادق حضرت جعفر صادق جو والد گرامي بابو سڳورو حضرت امام محمد باقر حضرت محمد باقر پنهنجي بابي حضرت سجاد زين العابدين کان ٿا روايت فرمائن. حضرت سجاد زين العابدين ٿا فرمائن، ان الحسن والحسين هما يعتقان عن علي، حضرت پاڪ مولا حسن ۽ حضرت پاڪ مولا حسين پنهنجي پاڪ بابا حضرت مولا ڪائنات جي ايصال ثواب جي لاء ٻانها خريد ڪري ايصال ثواب ۾ اهي ٻانها آزاد ڪرائيندا هئا. رسول الله صلي الله عليه وسلم جي شريعت مطهره ۾ جيڪڏهن ايصال ثواب منع هجي ها ته حضرت پاڪ مولا حسن يا مولا حسين ايصال ثواب ۾ ٻانها خريد ڪري مولا علي پاڪ جي لاء آزاد نه ڪرائين ها. شريعت مطهره ۾ اجازت آ ايصال ثواب صاحب مزار تي الله پهچرائيندو آهي. سبحان الله بيشڪ. هٿ مٿي کڻي ڪري چئو سبحان الله. حضرت ابي اسيد کان روايت آ حضرت ابي اسيد نبي جو صحابي آ حضور جي خدمت عاليه ۾ عرض ٿو ڪري يا رسول الله هل بقي من ابوي شيء ابرهما بعد موتهما يا رسول الله منهنجو ابو امڙ جيڪڏهن دنيا تان انتقال ڪري وڃن مان انهن جي لاء پوئتي ڪو خير ڪيان، ڪو خيرات ڪيان، ڪو نيڪ عمل ڪيان، ڇا انهن کي اهو عمل خير پهچندو؟ سهڻي ڪريم عليه الصلوة والسلام فرمايو، ها، بعد وفات توهان پنهنجي والدين جي لاء جيڪو خير ڪيو، خيرات ڪيو، استغفار ڪيو، دعا گهرو، انهن جي لاء دعا ڪيو، الله جي ذات بابرڪات توهان جا عمل صالح جيڪي استحباب آهن، توهان جي والدين جي روح پرفتوح تائين رب ڪريم پهچرائيندو آهي. هٿ مٿي کڻي ڪري چئو سبحان الله. حضرت عائشه صديقه رضي الله تعالي عنها ٿي فرمائي هڪ شخص محبوب جي خدمت عاليه ۾ عرض پيو ڪري ان امي ماتت. يا رسول الله منهنجي امڙ سڳوري انتقال ڪري وئي. جيڪڏهن ٿوري کي گهڙي اڃا ٿورو وقت حيات هجي ها، اظنها ان يتصدق، منهنجو گمان اهو آهي ته مون کي حڪم ڪري ها ته خير ڪيان، خيرات ڪر، هي خير ڪر، خيرات ڪر، مون کي حڪم ڪري ها. ماتت فجاة، اچانڪ انتقال ڪري وئي، موت واقع ٿي پيو، گذاري وئي، وفات پائي وئي. هاڻي ان جي وفات کان بعد جيڪڏهن مان ڪو خير ڪيان، خيرات ڪيان، يا رسول الله اهو خير، اها خيرات منهنجي امڙ تائين پهچندي؟ سهڻي ڪريم عليه الصلوة والسلام جي ذات ممجده اعلان فرمايو، توهان خير خيرات ڪيو، توهان جي امڙ تائين رب جي ذات ببرڪات پهچائڻ وارو آهي. ڏاڍيان چئو سبحان الله. الله پنهنجي حڪم سان پهچائڻ وارو آهي. ته شريعت مطهره ۾ ايصال ثواب جيڪڏهن ڪو ڪري ٿو. ان جو اولاد، ٻچڙا يا ڀائر، عزيز، مٽ مائٽ حضور ڪريم عليه الصلوة والسلام جي شريعت مطهره ۾، مصطفيٰ ڪريم عليه الصلوة والسلام جي پاڪ دين و تين ۾، فقها، اولياء، علماء، صلحاء اتفاق سان، اجماع سان بيان ڪن ٿا ته ان ڳالهه کي ڪو به رد نه ٿو ڪري سگهي پيو. حضرت جلال الدين سيوطي رحمة الله عليه جهڙي محدث مفسر پورو ڪتاب لکيو آهي شرح الصدور جي حوالي سان ته ايصال ثواب جي ڪو محفل ڪري، ايصال ثواب ۾ جيڪڏهن ڪو پنهنجي والدين جي لاء حج بدل ڪري، حضور جي حديث پاڪ مبارڪ جا لفظ آهن، حج ڪري يا استحباب ۾ نفل پڙهي، نماز پڙهي يا نفلي ڪو طواف ڪري، ڪهڙو به نيڪ عمل آ، پنهنجي والدين جي لاء، پنهنجي قريبن جي لاء، گذاري ويلن جي لاء، جيڪڏهن ايصال ثواب ۾ اهو ثواب موڪلي ٿو پيو، شريعت مطهره جو حڪم آ، بعد وفات فوت شده کي اهو ثواب ملندو. هيڏي توجه ڪجو، هڪڙو شخص محشر جي ميدان ۾ ايندو، ان جا نيڪيون، ان جا اعمال جبلن جيڏا هوندا. عرض ڪندو، انيٰ لي هذا، يا الله هي جبلن جيڏيون نيڪيون ڪٿان منهنجي لاء آيون؟ رب جي ذات ببرڪات اعلان فرمائي، استغفار ولدک، تنهنجي اولاد تنهنجي وفات کان پوء تنهنجي لاء خير ڪندا ها، خيرات ڪندا ها، دعا گهرندا ها، دعائون ڪندا ها، نفلي نفلات پڙهندا ها، نفلي عبادتون ڪندا ها، حج بدل تنهنجي لاء ڪيو، حج بدل تنهنجي لاء ڪرايو، عمره ڪرايو، تنهنجي لاء خير ڪيو، خيراتون ڪيو، تنهنجي لاء نيڪ عمل پوئتي ڪندا رهندا هئا. الله ذوالجلال ٿو اعلان فرمائي، او صالح بندا! هي جيڪي امثال الجبال، جبلن جيڏا توکي عمل محشر جي ميدان ۾ مليا آهن، تنهنجا پوئر تنهنجي لاء نيڪيون ڪندا ها، تنهنجي اولاد تنهنجي لاء دعائون گهرندا ها، تنهنجي اولاد تنهنجي لاء نفلي صدقا تنهنجي لاء ڪندا ها، خير خيرات ڪندا هئا، مان رب جي ذات بابرڪات پنهنجي ڪرم سان تنهنجي پوئرن جا اهي ڪيل عمل گڏ ڪيا، محشر جي ميدان ۾ مان ڪريم رب توکي تنهنجي اولاد جا عمل عطا ڪيا آهن. سبحان الله سبحان الله.